Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Pour communiquer en français de la cinquième année d'enseignement primaire, l'unité didactique numéro 2. Donc aujourd'hui nous avons une lecture intitulée La Convention internationale des droits de l'enfant, CIDE. Donc dans la page 46. Donc on va commencer par j'observe et je découvre. Donc la première question, d'après le titre, de quoi va parler le texte. Donc غادي نرجعوا le titre ونشوفوا. Donc العنوان كيقول la convention internationale des droits de l'enfant. إذن الاتفاقية العالمية لحقوق الطفل. إذن هنا السي يعني الأصل نتاع السي، هاد السي إي دي أو، هاد السي هي هادي، ثم هنا عندنا إي سي une abréviation، هنا دي bien sûr les droits، ثم l'enfant E. Donc من هنا جات CIDE. Donc le texte va parler. Donc la première question. Donc le texte va parler. Il va parler des droits de l'enfant. Donc des droits de l'enfant. يعني حقوق الطفل. دونك هنايا لان الحقوق كاين عندنا بزاف ديال الحقوق، ماشي غير ديال الطفل اللي كاينين، ولكن في هذه الحلقه هذه في هذه الحصه سنتحدث عن حقوق الطفل. او لا بتعبير اخر نقدروا نقولوا بان لو تكست فا نوز انفورمي، يقدر يقدم لنا دي زانفورماسيون، فا نوز انفورمي سور لي دروا دو لونفون. يعني الا بغينا نعبروا بطريقه اخرى، لو تكست donc va nous informer, c'est-à-dire il va nous donner des informations sur les droits de l'enfant. هذا بالنسبة لهاد la question. La deuxième question, connais-tu certaines ou bien certains droits de l'enfant? Si oui, cite-les. واش كتعرف بعض حقوق الطفل؟ إلا كان إلا كان الجواب نعم إذن كتب. دونك نتايا سويفون نتا كطفل إلا كنتي كتعرف بأن عندك حقوق فكتب الحقوق اللي كتعرف. دونك كونيتي دونك وي، دونك غنقولو وي وغادي نذكروا بعض الحقوق. إلا كنتي كتعرف غير الواجبات، لأن الأطفال غالبا الأطفال دائما يعني مطالبون بالواجبات، افعل ولا تفعل. دونك هنايا مثلا من بين الحقوق لونفون، من بين هاد الحقوق مثلا l'enfant doit être éduqué. c'est-à-dire أنه خصو يتعلم. Donc l'enfant الحق ماشي دوا، excusez-moi هنا. donc l'enfant هنايا إلا قلنا دوا يعني غيولي devoir، donc وبالتالي خصنا نقولو a droit. excusez-moi. donc هنايا على هذا a droit يعني عنده الحق. donc l'enfant a droit d'être éduqué. donc هنايا d'être. ثم l'enfant a droit عنده الحق d'avoir un nom، مثلا باش يكون عنده مثلا اسم. il a droit de jouer ou bien d'exercer ses loisirs باش يمارس الهواية نتاعو etc etc. دونك حنا ما غاديش نذكروا جميع الحقوق لأن الحقوق راه متعددة، ولكن حنا ذكرنا بعض الحقوق. نتايا كتلميذ
الا كتعرف بعض الحقوق ذكرها على حساب داكشي اللي كتعرف. لا تروازيام كيسيون regarde l'image où se trouvent ces enfants. دونك غادي نرجعوا ليماج ونشوفوا. دونك هاد لي زونفون اذا هاد دايرين واحد الدائره حول الكره الارضيه. دونك هذا هو دونك لا تروازيام كيسيون. دونك لي زونفون font. Qu'est-ce qu'ils font? La ronde. كنسميوها la ronde. دائرة. Autour de la terre. Autour. حول الأرض. Autour de la terre. دونك أولا إلا بغينا نزيدو نفصلو شنو غادي نقولو. ils tiennent la main. دونك دايرين لا غوند وفي نفس الوقت واخدين دونك ils tiennent وفي نفس الوقت ils tiennent شادين في بعضياتهم باليد. هذا هو المقصود. دونك ils tiennent ولا ils se tiennent كنقولوا. دونك ils se tiennent دونك هنايا ولا ils se tiennent debout واقفين autour de la terre واقفين حول الأرض et se donnent les mains et se donnent واحد عاطي اليد للآخر. Donc la quatrième question. Donc la première question, la deuxième, la troisième, d'abord la quatrième question. J'observe et je découvre. Donc la quatrième question كتقول pourquoi se tiennent-ils les mains؟ علاش يعني شادين في اليدين لبعضياتهم كما شفنا في الإيماج. دونك شنو كيعني هذا؟ Donc, ils se tiennent la main, ils se tiennent la main. Donc, ils se tiennent la main. Est une preuve, est une preuve. إذن دليل على. إذن هذا على ماذا يدل؟ ولا غنقولو انديك. دونك باش ما نقولوش دونك إلا بغينا نقولو انديك تشير. une preuve d'un accord يعني كاين واحد الاتفاق. هذا يعني أنهم كاين هناك اتفاق entre eux. كاين واحد الاتفاق مع بعضياتهم. يعني كاين واحد السلام واحد الاتفاق entre eux و واحد l'union يعني واحد الاتحاد sur quelque chose sur quelque chose. هاد الحاجة هادي qu'ils ont commun ولا qu'ils ont en commun شي حاجة مشتركة بعضياتهم شادين اليدين يعني متحدين عليها. دونك هذا هو. هنا ما غاديش نعرفوا شنو بالضبط ولكن après la lecture غادي نعرف. Donc on passe d'abord la lecture. Donc la convention internationale des droits de l'enfant اللي هي الاتفاقية العالمية لحقوق الطفل CIDE. Donc la convention internationale des droits de l'enfant. إذا هذه الاتفاقية ديال الحقوق العالمية لحقوق الطفل a vu le jour يعني خرجت الوجود في لو 20 نوفمبر في 20 نوفمبر 1989 c'est un accord. إذا c'est un accord يعني هي اتفاق qui regroupe un ensemble de principes. إذا كتحتوي على واحد المجموعة ديال لي برينسيپ مجموعة من المبادئ et d'obligations
والتزامات reconnue de façon universelle، يعني معترف بها عالميا وكونيا، يعني معترف بها عالميا. علاش سموها اتفاقية انترناسيونال؟ هنايا universelle سي لا ميم شوز كو انترناسيونال، يعني جميع الدول يعني موقعة غالبا على هذه الاتفاقية هذه اللي تم الاتفاق عليه. دونك سيت كونفونسيون ا بور بوت، إذن هاد الاتفاقية الهدف منها دو ريكونيتر الاعتراف، دو ريكونيتر سيتادير الاعتراف، اي بروتيجي وحماية لي دغوا سبيسيفيك، لحماية الحقوق الخاصة ديال لي زونفون، ديال الأطفال. il lutte également، إذن هي هاد الاتفاقية هذه هي اعتراف، وهي في نفس الوقت لمحاربة également l'implication، يعني الإدماج ولا الإدخال ولا نقولوا يعني المشاركة بتعبير سامبل، المشاركة ديال لي زونفون أو التوريط ديال الأطفال فاش دون لي كونفلي ارمي، في الصراعات والنزاعات الحربية والعسكرية. دونك دابا لهذا كنشوفوا دابا ممنوع قتل الأطفال الأبرياء في الحروب. علاش؟ لأن ما نقدروش ندخلو حنا الأطفال، لأن الأطفال مازال ما وصلوش لداك السن ديال الرشد باش غادي يدخلوا في هاد الشيء هذا. كذلك contre la lutte contre l'implication des enfants، ثم la lutte contre toutes sortes d'exploitation، زائد أننا نحاربوا جميع أنواع الاستغلال، جميع أنواع الاستغلال ديال الأطفال. دونك هاد لا كونفونسيون هذا هو لو بيت نتاعها، هذا هو الهدف من الإنشاء نتاعها والاتفاق عليه والتأسيس نتاعها. دونك لونفون اي ديفيني، إذا الطفل هو يعني معرف كوم تو اتر هيومان. إذا شنو هو الطفل؟ التعريف ديالو، المفهوم ديال الطفل في هذه الاتفاقية والاتفاقية العالمية على أن الطفل هو واحد كائن إنساني اجي دو موان دو 18 ans. إذا ماذا يعني هذا؟ أنه كل واحد ما ديباس 18 سنة يعتبر تحت اسم الطفل، حتى يتجاوز 18 سنة حينئذ ما غاديش يبقى طفل، ما غاديش تطبق عليه هذه الحقوق هذه، غادي يولي داك الساعة يعني راشد، ما غاديش نوليو نقلبوا له أننا نرجعوا ليه الحقوق ديالو، ديك الساعة غادي يدخل في حقوق أخرى. دونك إلا لو دغوا ديتر بروتيجي، إذن عنده الحق أنه يتحمى ويترعى، نوغي أنه يتغدى، يعني يوصل له الغداء ديالو، سواني يتعالج، إيدوكي يدرس يقرأ يعني في المدرسة، يعني يتعلم، إيدوكي بالضبط هي يتعلم، يسيكسبريمي يعبر، ثم بارتيسيبي سي لوازير، كذلك أنه يشارك في الهوايات ديالو ويمارس الهوايات نتاعو. دونك هذا هو لو تكست. دونك غادي نمشيو دابا جو كومبون. دونك لا بروميير كيسيون، quand la Convention internationale des droits de l'enfant a-t-elle vu le jour؟ إذن وقتاش خرجت للوجود هاد الاتفاقية ديال الطفل العالمية لحقوق الطفل؟ إذن qu'est-ce qu'on va dire؟ Donc je comprends. Donc je comprends دونك شنو غادي نقولوا إلا رجعنا لو تكست؟ غادي نقولوا بأن il a vu le jour le 20 novembre 1989. Donc premièrement, cette convention, c'est-à-dire CEDE, a vu le jour le 20 novembre
1989. إذن في 1989 يعني خرجت للوجود. La deuxième question, de quoi s'agit-il dans cette convention؟ يعني بماذا يتعلق الأمر في هذه الاتفاقية هذه؟ عماذا يتعلق يعني شنو الموضوع؟ Donc il s'agit des droits de l'enfant, ni plus ni moins. Il s'agit يعني شنو فيها هذه الاتفاقية؟ فقط إلا فتحتيها هي راها في واحد المسودة مثلا وفتحتيها غتلقى il s'agit des droits، حقوق الطفل. Il s'agit des droits de l'enfant. إذن هي حقوق الطفل فقط. Donc troisièmement, quels sont les buts de cette convention؟ شنو هي الأهداف من التأسيس نتاع هاد لا كونفونسيون ديال هاد الاتفاقية؟ دونك الفقرة الثانية كتحدث على لو بوت. دونك لي بوت هما تكلموا لينا على quels sont les buts. Donc les buts الأهداف de cette convention يعني donc les buts de cette convention sont يعني الأهداف هي أننا هي حماية الأطفال. donc كاين عندنا donc protéger les droits spécifiques de l'enfant, reconnaître tout d'abord reconnaître la reconnaissance. إذن غادي نهضروا بالverbe ولا نهضروا بلو نو. les buts sont reconnaître et protéger les droits de l'enfant. يعني خصنا نحميو نعترفوا ونحميو les droits de l'enfant ونحميو حقوق الطفل باش ما يضيعش في الحقوق نتاعو، لانه الطفل مازال ما وصل داك المستوى ديال انه يحافظ على الحقوق نتاعو. نهار غادي يوصل يرشد ديك الساعه غادي نخليوه منه المجتمع. دونك il lutte également contre l'implication. ثم من بين les buts lutter contre l'implication دونك هنايا يعني باش ما ندخلوش الاطفال في المجال العسكري. يعني هذا هو دونك lutter également contre l'implication des enfants dans des conflits. l'implication des enfants dans les conflits. ما ندخلوهمش في الصراعات والنزاعات الحربيه او العسكريه. لي كونفلي armés. Donc ثم من بين les buts lutter contre toutes sortes d'exploitation. ثم انه خصنا نحميوهم ونحاربوا كل نوع من الاستغلال. Donc lutter contre toutes sortes d'exploitation des enfants. يعني من بين مثلا لي زيكسبلواتاسيون مثلا التشغيل مثلا في واحد السن، الاعمال الشاقه مثلا دونك لي travaux forcés دونك toutes sortes d'exploitation الاستغلال الجنسي. دونك هنا toutes sortes d'exploitation des enfants. Donc voilà بالنسبة لهاد la question. Donc عندنا la question numéro 1, 2, 3. D'abord la question 4. La question 4. D'après le texte, quelle est la définition de l'enfant؟ إذا من خلال النص شنو هو التعريف ديال الطفل؟ يعني وقتاش كنقولوا لواحد انت طفل؟ دونك هذه هي التعريف نتاعو. بار ديفينيسيون
Donc, par définition, هادشي كاين في الاتفاقية بيان سور، هي اللي كتقول هادشي. par définition un enfant، شكون هو un enfant؟ est un être humain ولا est tout être humain، كل كائن إنساني، tout être humain âgé moins de 18 ans، âgé de moins de 18 ans، يعني أقل من 18 سنة فهو يعتبر طفلا. Donc la cinquième question, fait je comprends. Donc on va lire la question. Quels sont les droits de l'enfant cités dans le texte؟ شنو هي الحقوق التي ذكرت في النص وهي حقوق الطفل؟ Donc les droits cités dans le texte، les droits de l'enfant، يعني حقوق الطفل المذكورة في النص، cités dans le texte sont. Donc كاين عندنا le droit d'être protégé. إذا غادي نكتبو هكا، donc le droit، donc d'être، donc هنايا غادي نكتبو le droit d'être ونكتبو الباقي deux points، donc d'être protégé، ثم d'être nourri، d'être soigné، معالجة، éduqué، d'être éduqué، de s'exprimer، donc le droit de s'exprimer، خصو يعبر على الرأي نتاعو، de s'exprimer، de participer à ses loisirs، de participer à ses loisirs، يعني يشارك في الهوايات نتاعو. Donc voilà بالنسبة لهاد la question. On passe à la question aux questions ديال je réagis au texte. Donc هنا لو تكست ديالنا احنا فهمناه، دابا من خلال هادشي اللي فهمنا واش عندنا اننا قادرين اننا نتفاعلوا مع التكست. En te rappelant du dialogue، يعني تذكر لو ديالوج اللي شفنا. دونك الديالوج كنا تكلمنا فيه كذلك على هادشي ديال لي droits de l'enfant. Et en t'aidant du texte، وبمساعدة هذا النص، exprime-toi à la première personne du singulier، c'est-à-dire غادي تعبر بجو. Et informe tes camarades sur tes droits، غادي تخبر الأصدقاء نتاعك على حقوقك. دونك هنايا بريميرمون غادي نبداو بيان سور بجو، لأن قالوا لنا يعني خصك لا بريمير بيرسون دي سينغولي، ستادير خصك تهضر وانت كتهضر على راسك، سيتادير لي دروا نتاعك، تي دروا. دونك هنايا غادي نقولوا فاش كنجيو نعبروا على لي دروا كنقولوا جي لو دروا. فاش كنقولوا نبغيو نتكلموا على الواجبات كنقولوا جو دوا، جي لو دروا، يعني لدي الحق، جي لو دروا دو كوا، دافوار، ولا جي لو دروا على في، عندي الحق في العيش في الحياة. هذا بريمير، هذا حق، أول حق. ثم جي لو دروا دافوار ان نون، من حقي يكون عندي اسم. ثم جي لو دروا مثلا j'ai le droit d'être éduqué، يعني في التعلم، d'être éduqué.
j'ai le droit مثلا de la non discrimination. La non discrimination يعني عندي الحق في عدم التمييز. j'ai le droit d'avoir الحصول على المعلومة مثلا. j'ai le droit d'avoir l'information. التلاميذ اللي ما كيعرفوش الحقوق نتاعهم يعني ما وصلتهمش لانفورماسيون اتسيتيرا. دونك هناك العديد من الحقوق. جي لو دروا مثلا ديال دو جوي، جي لو دروا دالي à la justice، حقي نمشي للقضاء. جي لو دروا دو انني يكون عندي سكن، دابا مثلا دافواغ اون هابيتاسيون مثلا، مأوى ولا لابغي. دونك لا دوزيام كيسيون agis de la même façon et informe tes camarades sur tes devoirs. إذن كما دابا جي لو دروا غادي نتكلموا دابا على الواجبات. جو دوا، إذن شنو واجب عليا ندير؟ دونك جو دوا فير، جو دوا الي، جو دوا الي à l'école. إذن كما أنا طلبت أنه تكون عندي سميتو تكون عندي انني نقرا في المدرسه، هذاك حق، ولكن بالمقابل واجبي انني نمشي للمدرسه، ماشي انني نتسجل في المدرسه ونغادر ونبدا نغيب. هنا ما كنكون خليت بالواجب ديالي. دونك جي لو دروا مثلا دو فير مي دوفوار، ماشي جي لو دروا، جو دوا فير، جو دوا فير مي دوفوار. خصني ندير الواجبات المنزليه نتاعي اولا القسميه الفصليه. ثم جو دوا prendre soin. كما انا بغيت انني نحافظ نتعالج، كنطلب انني حقي انني نتصوانيا نتعالج، ولكن بالمقابل من الواجب ديالي اني جو دوا بروندر سوان دو مون كور. خصني نحافظ على الجسم ديالي، ماشي غادي نسمح انا في الجسم ديالي وما يعني ما نحاولش انني مثلا نحافظ على الصحه ديالي، ولكن بالمقابل كنطلب يعني الحق في العلاج اتسيتيرا. دونك هناك العديد كذلك ديال الواجبات. Donc on arrête à ce stade-là. Donc la prochaine fois on va voir d'autres droits et d'autres devoirs. Donc l'unité كلها ce sont des droits et des devoirs ديال l'enfant. Voilà, je vous remercie.